نالو محمد نواز آهي. پاڻ ڪير آهين؟ جي ملاح. ڪٿي ويٺو آهين؟ جي ڳوٺ فقير محمد ديناري ۾ ويٺا آهيون. تو سان گڏ ڪير آهن؟ هي مون سان گڏ اسان جا ڳوٺاڻا آهن جيڪي هي اڄ اسان نڪتا آهيون پاڻي جي خلاف. هي گٽرن جو اسان جو مسئلو ٽيون مهينو آهي مسلسل ٽيون مهينو جي اسان جي گٽرن جو پاڻي نٿو ڪڍيو وڃي. اسان جي هينئر گهرن ۾ پاڻي ڪاهي پيو آهي. هي اسان سان ٽيون مهينو مسلسل هي حالت لڳي پئي آ، اسان چئي چئي بيٺا آهيون پوء به نٿا مڙن، وڃون ٿا چيئرمين ڏي، چيئرمين اهو ئي ٿو ڪال ڪري ته بابا اچن ٿا هي اچن ٿا توهان هلو، هي اسان جو چيئرمين آ چاهه عبدالڪريم ملاح انهي ڏي وڃون ٿا اهو چئي ٿو بابا وڃو توهان ڏي اچن ٿا بس وڃون ٿا اسان وري اهو ئي اچن ئي ڪونه ٿا سڄو ڏينهن اسان انهن جو انتظار ڪيون ٿا. ميونسپل ڪارپوريشن جي گيٽ تي ڌرڻو ڇو هنيو اٿو؟ ان ڪري هنيو آهي جو اسان جو ٽيون منهن جي لاء ته مطالبو آهي مطالبو اسان جو مڃيو وڃي اسان جي صفائي ڪئي وڃي گٽرن جي. ۾ مست جي اڳيون طرف تي پاڻي پوري گهٽي پاڻي آ. هر شي آهي توهان پري پري ڪونهي وزٽ ڪيو پري ڪونهي وزٽ ڪري ڏسو. جيڪڏهن اسان غلط آهيون ته جيڪي هٿ معنيٰ چور جي سزا هٿ جي سزا آهي. اهو صفائي جو.